ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ اساں ہوٹل تے ٻیٹھے، چوک کیترا ٻیٹھے۔ ساݙا دوست ہے، سعودی ویندا پیا، ماشاءاللہ۔ انہاں نال گپ شپ کرن، روٹی شوٹی کھاسوں۔ اے پچھوں تہاݙے سامݨے ݙکھیندے پئے ہیں، مچھی بݨدی پئی ہے، مچھی والا ہے، مچھی کھاسوں انشاءاللہ تعالیٰ۔ دوستاں نال گپ شپ لیسوں۔ باقی امید کرنا سارے دوست تساں وی ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ انشاءاللہ اے ݙیہدے پئے ہوسو، مچھی وغیرہ پکدی پئی ہے، سنگت ساری کوں وی ݙکھیسوں کیویں پکدی ہے۔ اے سنگت ݙیہدے پئے ہوسو، گھیو گرم تھیندا پیا ماشاءاللہ۔ اے ساݙے دوست ہن، کیترلے چوک تے مچھی فرائی کرݨ والے ہن۔ اساں جݙاں وی کھاوݨ آندے ہیں، ماشاءاللہ، ایں دوست کنے آندے ہیں۔ ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو، گھیو گرم تھیندا پیا۔ چند دوستاں کوں پتہ کوئی نہیں مچھی فرائی کیویں تھیندی ہے، او وی انشاءاللہ دوستاں کوں ݙکھیسوں۔ ماشاءاللہ گھیو ݙیہدے پئے ہوسو گرم تھیندا پیا ماشاءاللہ۔ استاد جیڑھا گرم کرݨ پئے گھیو۔ اے ماشاءاللہ گھیو جیڑھا گرم تھیندا پیا۔ استاد جیڑھا گرم کرݨ پئے، استاد نہیں ساݙے بھرا ہن ماشاءاللہ۔ ادھر ݙکھاؤ استاد جی۔ ماشاءاللہ تہاکوں آکھیسوں۔ اے ہیڈ the جوان ہے، چوک کیترا والا تے صرف مشہور ہے ایندی۔ مݨ 2 مݨ فرائی تھیندی ہے ماشاءاللہ ایندی مچھی۔ سارے دوست ݙیہدے ٻیٹھے ہن، گھیو گرم تھیندا پیا، ولا مچھی سٹیسن، او وی ݙکھیسوں۔ اے ماشاءاللہ مچھی سٹیندے پئن دوست، ݙیہدے پئے ہوسن۔ سردی ہے، پالے ڄمدے پئن، ساݙے علاقے تے ٻہوں زیادہ سردی پوندی پئی ہے۔ اساں اڄ ماشاءاللہ سردی دے وچ اساں گرم مچھی کھاسوں۔ اور او دوست ݙکھائے سے، او سعودی عرب ویندا پیا، اوندی ہک دعوت کیتی سے سارے دوستاں کوں، او وی ݙکھائی سے۔ اور مچھی ݙیہدے پئے فرائی تھیندی پئی ہے، اے وی سارے دوست ݙیہدے پئن۔ استاد ݙیہدے پئے ہوسو ماشاءاللہ ینگ جوان ہے۔ ایندے کنے بڑا رش ہوندے، بڑی دور دور کنے مخلوق آندی ہے۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو مچھی فرائی تھیندی پئی ہے۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو۔ ایندی خوشبو کنی ماشاءاللہ پتہ لڳدا پیا۔ اے ماشاءاللہ مچھی کوں دٻیندا کھڑے استاد، انشاءاللہ تعالیٰ جیویں ہوندے نا فرائی دے وچ ولا ہک واری زور وی ݙیوݨا پوندے، اوندا کنڈا سنڈا سڑ ویندے، سارے دوست ݙیہدے ٻیٹھو۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو تیار تھی ویندی ہے۔ اے ماشاءاللہ تیار تھی ڳئی ہے، ݙیہدے پئے وے استاد صاحب کوں ݙیکھ گھنو ماشاءاللہ۔ سنگت ݙیہدے پئے ہوسو ماشاءاللہ۔ اے حاجی صاحب ٻیٹھے تھیا۔ اے ہوٹل ہے جنہاں دوستاں دے کولوں اساں آندے ہیں گپ شپ کرݨ، روٹی شوٹی کھاوݨ۔ اے دوست سارے کھڑن تھئے۔ استاد جی ذرا ادھر ݙکھائے سائیں خان صاحب۔ اے استاد ذرا نا شرم کنے ایویں تھیا کھڑے نا، جیویں کنواری چھوہر نہیں شرمائی کھڑے نا۔ سنگت ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں دوست میݙا ذرا نا کھل کھل ٻڈھا کھڑے نا۔ میکوں ایندی ڳالھ تے وی بڑی ہسی آئی کھڑی ہے۔ اے دوست ساݙے ݙیہدے پئن، اے ساݙا سیٹھ ہے۔ تے ماشاءاللہ ایندی بڑی دور دور تئیں استاد دی مشہوری ہے۔ بہت دور دور توں کنے بندے سناویں، کوٹ ادو، مظفر گڑھ، ساݙا علاقہ تے چھوٹا جیہا ہے ماشاءاللہ۔ تے دور دور کنے ایں استاد دے کوئی ہتھیں دے وچ اینجھی چس ہے نا۔ شاید ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں۔ شاید ڳالھ ہے تساں سمجھو جیویں۔ دوست میݙا ناراض تھیا کھڑے، تاں ناراض تے کائے نہیں۔